إنوي معكم لتطوير مقاولتكم الناشئة. اكتشفوا المزيد على الموقع inov.inwi.ma. إنوي معكم كل يوم. البارح اكتشفنا جوج ديال المقاولين جداد اللي ابتداء من 30 نوفمبر غادي نعرفوا واش بقاو معنا في برايمات البرنامج. واليوم نكتشفوا جميع مشاركين جداد اللي حتى هم عازمين يطوروا مشاريعهم. وفي الاول غادي نشوفوا شكون هو رضوان. زيد وكابر فرنسا، جيت على 34 عام دونك سافا دوني مون اج ابو بخي. تفرجت في ليميسيون في هذاك البرنامج العام اللي فات، عجبني الحال، سي ان تري تري بون كونسيبت que je connaissais déjà en France aussi qui passait, et effectivement شي حاجه مزيانه اللي غتشجع لي جون باش يديروا دي بروجي، اي اوسي غتشجع لي انفستيسور باسكو بزاف الناس عندهم فلوس ما عرفوش اش يديروا بها، وبحال هاد ليميسيون مزيانه يقولوا اليوم باش نمشي نشري دار وندير شي حاجه نحط شي فليسات في هذيك لا ستارت اب. Mon projet il a quand même un impact aussi économique mais aussi social. Pour moi من صغري نرجع للمغرب باش نجيب شي حاجه، j'apporte quelque chose, une vraie valeur ajoutée pour développer non seulement le Maghreb, mais aussi le continent africain, parce que moi, j'ai un cœur africain à la base. Alors, avant d'arriver avec le bootcamp, je ne savais pas trop, effectivement, à le programme et autres. Et sincèrement, la première journée, très bonne surprise. Au niveau des coachings, au niveau de l'accompagnement, malgré mon âge, on apprend tous les jours. Moi, je pense que j'apprendrai tous les jours jusqu'à la fin de ma mort. J'ai rencontré des gens qui sont très intéressants, même avec les drari, les startups, وخانا هو الكبير، يبقى كنتعلم منهم، كنعرف اش كيديروا، يعني كاين des échanges d'idées. Donc c'est bien, c'est vraiment une connexion intéressante et que j'ai beaucoup apprécié. Non seulement كيعجبني الحال, mais كنغير منهم. Parce que je me dis qu'à une certaine époque, j'aurais bien voulu être à leur place. Excusez-moi. C'est une chance qu'ils ont, ces jeunes ici. Aujourd'hui, il y a les moyens, il y a l'accompagnement, il y a la bienveillance du gouvernement, du roi du Maroc. Et ça, parce qu'il y a vraiment une envie, non seulement de développer le pays, mais en plus d'accompagner cette jeunesse. Ils ont qu'à ramasser, ils ont qu'à... En fait, c'est juste une question de motivation et de volonté. Ils ont ce qu'il faut. Il y en a qui disent qu'il n'y a pas d'argent, etc. Oui, ce n'est pas une question d'argent, c'est une question de motivation. جلس مع راسك وخمم كاين لي بروجي، غا شوف اوبسيرف كاين مي دار وكاين اللي يعاون. On va travailler, on va bien travailler le support. Donc les informations qui عطينا دابا اللي عطاتنا sa collègue نعاود نخدموا باش غدا ان شاء الله on fasse جهدنا باش نكونوا sélectionnés ان شاء الله. C'est ça notre objectif. On est sur les starting blocks. Sérieusement, je ne vois pas la rentabilité. On est là aussi pour bousculer les comportements. Tout à l'heure, j'ai parlé de digitalisation de l'économie. Là, ça farce. J'ai dit, allez, je connais. Merci. ودابا نشوفوا شكون هي فوزية. جاتنا الفكره باش ناسسوا هذا المشروع هنا في المغرب باش نعاونوا القطاع الصحي، كنعالجوا واحد المشكل اللي كنعيشوا انا اللي كيعيشوا بزاف ديال المغاربه. اون ديسيدي نثيقوا في لو بروجي ديالنا اكثر، نديفلوبيو اي بوركوا با نكونوا parmi لي زونتربرونور اللي ناجحين هنا في المغرب وانترناسيونال ان شاء الله. سانسيرمون جيت بواحد لا بريزونطاسيون اللي كنت كنقول فوالا هذه هي لا بريزونطاسيون فينال، مي لو فيت لقيت مع دي كوتش هنايا فريمون بدلوا ليا كلشي، يعني البيزنس موديل كانفا ديالي تبدلوا بزاف ديال الحوايج اللي انني ما كنتش راده ليهم البال، وكنتمنى انه يكون داكشي زعما في المستوى ونقدموا حتى لو كوميتي دوما ان شاء الله. إلا ما تهزيتش مهم انني درت واحد النيتورك هنايا والناس عرفوني وعرفت ناس جداد. غادي نقول لكم حاجه واحده، هي تثق في البروجي ديالك، عرف علاش كتهضر، دافع على البروجي ديالك، سي سور راك غادي توصل.
Bien sûr, j'ai changé beaucoup de choses. علاش دينا هذيك لا بلاتفورم وحطيناها واحد عنده 50 عام واش il va utiliser نفس كيف استعملتي انا غير كنسولك دابا باش نوصل لا ريبونس ديالي غادي نجاوب بقينا معاهم حتى عرفنا فريمون لا بلاتفورم اللي اللي غادي تصلح ليهم. دي كيسيون صعيبة بزاف وصعيب انك باش تقنعهم باش ان لو بروجي ديالك راه سا فونكسيون فريمون صعيبة. جيسبر كو ندوزو. نهار 30 نوفمبر غادي يبداو البرايمات ونعرفوا شكون هاد المقاولين توفقوا باش يقنعوا لجنة الاختيار. اكتشفوا مبادرات إنوي لتطوير المقاولات الناشئة على الموقع innov.inwi.ma. إنوي معكم كل يوم.